بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. قال الله تعالى في محكم كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. خدي تعالى عز وجل دو قرآن كريم دد بيجيد حسورة كوثر. أي محمد عليه الصلاة والسلام إنا أعطيناك الكوثر. خدي تعالى دبيجيج حبيبي خو محمد عليه الصلاة والسلام را ما كوثر ذاته حوض كوثر ما علم وعمل ذاته وشرف الدارين شرف هرد دنيا مدات يا محمد عليه الصلاة والسلام. وروي عن عليه الصلاة والسلام أنه نهر في الجنة وعدني ربي. بيغمبر دبيجي عليه الصلاة والسلام كوثر خدي تعالى چمك چمي جنة وعد كردامه فيه خير كثير. تيدا خير دوي چمي هاني دا برن. حوض كوثر بيخمبر دبيجي عليه الصلاة والسلام أحلى من العسل. جهنگف شيرين تر آباوي وأشد بياضا من اللبن. سبيبونا ويج شير سبيترا وأبرد من الثلج. جبرفي جمدترا وألين من الزبد. جهبرميش نرمترا حفاته الزبرجت. دوراوي بزبرجده. وأوانيه من الفضة. برداغ دوراوي زيبن. لا يظمأ من شرب منه. إنسان جو جارك آبا حودي كوثر بخوي تيبون نماد ميني جيرا دي جنة دهيتي نابي إلا وقت جو بخوازي بخوي آبي. خدي تعالى بإن أعطيناك الكوثر. أي محمد بدأت علم وعمل شرف دين دنياي حوض كوثر. لقارشي بينا فصل لربك. أي محمد لميش بك. خدي تعالى بي لقارشي حوض كوثر علم وعمل شرف هذا دنيا. جا حبيبي خو پیغمبر دخوازي قول ميش بكي يعني جمع تمام خوازي. فصل لربك بشتي قوت الميش وانحر حيوانك يجبوم بقرينا يعني دعيدا قرباني دا قرباني بدا. جوی آیتا هانی. Îmamê E'zem Ebû Henîfe radiyallahu teala an dibê qurban wacib e di mezhebê Henefî de. Di Îmamê Şafiî de sunnetekî kîfaye ye. Xwedê Teala wextê nîmetekî dê merov weke ku nîmet da Resûlê Ekrem û ji pêxember tişt nadixwazê. Li qarşî hewdê Kewzer, li qarşî şerefa dîn û dinyayê, li qarşî ilm û emel dibê fesellî li rabbike li mêj. Piştî li mêjê însanê ku hal û wextê wî hebê di riya Xwedê Teala Azze we Cel ji bo Xwedê Teala heywanekî bigurênê. Wenher inne şaniyeke huwel ebter. Însan ku li mêja xwe bike û di riya Xwedê Teala destvekirî bê, ciwamêr bê, kes nikarê pê. Xwedê dibêje ji Pêxember aleyhi selatu wesselam ew ê ku neyartiya te dikin inne men ebgadeke li bugduhu lek Huwel ebter. Ew wê sonayî bê jêkirin, neslê wî bê jêkirin. Wa me ente fetebqe zurriyeteke wa husne siyeteke wa athara fadlike ila yewmel qiyame. Ey Muhammed aleyhissalatu vesselam. Eger tu li mêja xwe bikî, yanî ji mer dibêjê Xwedê Teala. Û eger di riya Xwedê Teala em ciwamêr bin, inne men ebgadeke li bugdihi lek huwe lebter. Însanê ku ji ehlê Xwedê Teala û ji ciwamêra edawetê bike, Xwedê Teala dibê ez ê sona wî koka wî biqelênim. Ya Muhammed aleyhissalatu vesselam. Surete İnne a'taynakel kevser Me'na wî û tefsîra wî zehf dûr dirêj e. Em ê li gora ku em ji hevdû fêm bikin em ê bêjin İnsan gerek diriya Xwedê Teala Azze ve Cel îxlasa wî hebe. Îxlas bi mana emel ku mero ji bo zat û azameta Xwedê Teala bikî. Ne ji bo tu mearimê dinyayê. Îxlas di naqebeniya ebd û Xwedê Teala de ye. Şeytan jî pê nahisê û melayket jî pê na pê nizanin. Xwedê Teala tenê bi îxlasê zanî. Îxlas bi mana xelasiyê bi mana wextê ku mero şîr li parzûn dikê da ku şîr paqij bibê. Mero emelê xwe jî diparzûn kê wextê herî huzûra Xwedê Teala ku ew emel ji bo Xwedê Teala bû. وقيل هو ملك رجلاه تحت الأرض السابعة وراسه تحت العرش الأعلى وله ألف رأس أعظم من الدنيا. Xwedê Teala melaîketik xuliqandiye. Lingê wî dikê binê heft tebeqê erdê. وراسه تحت العرش الأعلى. Serê wî li ber erşê Xwedê Teala ye. وله ألف رأس أعظم من الدنيا. ئەو مەلایکەتێ گو خودێ تەعالا خولقیەتا وی کرد هەزار سەرێ وی هەیە هەر سەریکی وی مەلایکەتیش دنیا مەمەسترە وفي كل راس ألف وجه دە هەر سەریکی دە هەزار ڕوێ وی هەیە وفي كل وجه ألفا دە هەر ڕووکی وی دە هەزار دەبێ وی هەیە وفي كل فم ألف لسان يسبح الله تعالى بكل لسان دە هەر دەبەکی وی مەلایکەتی دە هەزار زمان هەیە. ئەو مەلایکەتێ هانێ تەسبیحا خودێ تەعالا دکێ ذکرێ خودێ تەعالا دکێ ji ummeta Muhammed عليه الصلاة والسلام ويستغفر لأمة محمد عليه الصلاة والسلام. Di şeva Leyletul Qedr de bê, êvara Eyda bê, weke îro Erefe ye. Erefe bi mana zanebûnê ye, bi mana naskirina, bi mana ku mero hevdu nas bike. Erefe îro misilman li Erefê dikine hevdu û Xwedê Rebbê xwe nas dikin. Meznatiya Rebbê xwe û ezameta Rebbê xwe û daîmiya Rebbê xwe nas dikin. وقال بعضهم المراد من الروح الرحمة يبعث الله تعالى جبرائيل عليه الصلاة والسلام مع الرحمة. هنا جی گوتیە ئەو دشەوێ مناسبەتە شەوێ بخێر گۆدات کە بن گوتیە جبرائیل عليه الصلاة والسلام. خودێ تعالی دبێجێ یا جبرائیل خودێ تعالی رحمێ بجبرائیل رتشینێ ومعه الرحمة على عباده الأحياء. جبرائيل عليه السلام رحمێ بەلا دکێ لەسەر ساغێ ئومەتا محەممەد عليه الصلاة والسلام. ڕەحم ji ber dimînê. Xwedê Teala gadî Cibraîl dikê dibêjê فيقول جبرائيل يا رب. جبرائيل عليه السلام دبێ یا ربی ئەو ڕەحما گوتە بمرە شان مل ساغێ ئومەتا محەممەد بەحرا کرد ji ber ma ez çi bikim pê؟ فيقول الله تعالى خدي تعالى دبيجي جبرائيل عليه الصلاة والسلام. يا جبرائيل دبي يا جبرائيل خزائن رحمتي مملوءة. أي جبرائيل خزينة متجا رحمية. فاقسم الباقي. دبيجي يا جبرائيل رحمة قوما. لزاروكي كافرة محبكة ويا الكافر يقول دار الحرب بينوان بحر بكا داقو إيماني بين مسلمان ببن. يعني رحمة خدي تعالى قرأ كسك به بي نبي. خدي تعالى عز وجل دو قرآن دبيجي گو مرود ریا خودی تعالی جوامیر بی.